الشهامة مربوطة بالرجال، الرجال قعدوا والشهامة طارت، والحياة مربوط بالنساء، النساء قعدن والحياة طار، والمطر مربوطة بالبركة، المطر قعدت والبركة طارت. قالوا ثلاثة ما تاخذها لين تشهد عليهن، وثلاثة ما تريح لين تفتك منهن، وثلاثة كان بطان غابة تطعمتهم. الثلاثة اللي ما تاخذها لين تشهد عليهن العسل واللبن والولية، والثلاثة اللي ما تريح لين تفتك منهن السوس والدين والرفيق العطيف، والثلاثة اللي كان بطان غابة تطعمتهم العزومة، ليش تقعد مع واحد تحتين تحكي له بعدين يقول تفضل، والتعزية وصلاة المغرب. الله أكبر. قالوا ثلاثة يجي لك الله منهم، وثلاثة راك ترافقهم، وثلاثة راك تصلتهم، وثلاثة راك تتصبح فيهم، وثلاثة راك تهلب رايهم. راك تهلب رايهم. الثلاثة اللي يجي لك الله منهم ولد الحرام، الثلاثة يجي لك الله منهم ولد الحرام وقطع الارحام ووكل رزق اليتيم. والثلاثة اللي راك ترافقهم الهبل والعطيف وقليل المروة. والثلاثة اللي راك تصنعتهم الفتين والكذاب وشهد الزور. بعدين ويديها. والثلاثة اللي راك تتصبح فيهم الاشكل والمعين وغضيب الوالدين. نعم نعم، تجاوب الثلاثة. والثلاثة اللي راك تهلب رايهم ما هم صلي لوقات وطعام العيش ورضي الوالدين. نعم نعم. قالوا ستة خير من ستة، والستة ما فيهم شيء. تعال. قالوا العافية بلا صلاة المرض خير منها، والمرض ما في شيء خير. والمال بلا زكاة الفقر خير منه، والفقر ما في شيء خير. والقبيلة الظالمة الغربة خير منها، والغربة ما فيها شيء خير. والجوز الكدية العزوبية خير منها، والعزوبية ما فيها شيء خير. والظنوة العطيبة العقر خير منها، والعقر ما فيه شيء خير. والجار القبيح الوحدية خير منه، والوحدية ما فيها شيء خير.